بلوچستان ءِ پیسریگیں سروزیر جام کمال خان ایوان اقبال ءَ سر بوتگ۔ آئی ءَ گوں احمد اقبال بلوچ ءُ اشرف اقبال بلوچ ءُ آئی ءِ برات ایوب اقبال بلوچ ءِ مرگ ءِ سرا تعزیت کتگ۔ جام کمال خان ءَ فاتحہ ونتگ ءُ ایوب اقبال بلوچ ءِ مرگ ءِ سرا آئی ءِ کہول ءِ مردماں گوں دلپدردی درشان کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ تیل ءِ نیاد ءِ گیش کنگ ءِ سمری رد کتگ۔ ہزانگ ءِ وزارت ءِ ردا پیٹرول ءِ نیاد ءَ 23 کلدار ءُ ڈیزل ءِ نیاد ءَ 53 کلدار ءِ گیشی ءِ گمان نیست اِنت۔ چریشی ءَ پیسر پیٹرولیم مصنوعات ءِ نیاد ءِ سمری سرکار ءَ سر بوتگ۔ پنجاب سرکار ءِ 3226 ارب کلدار ءِ بجٹ پیش کنگ بوتگ۔ آمدن ءِ تخمینہ 2329 ارب کلدار ایر کنگ بوتگ۔ بجٹ ءَ نوکیں ٹیکس جنگ نہ بوتگ۔ بجٹ ءَ صوبائی وزیر اویس لغاری ءَ پیش کتگ۔ اے سال ءِ بجٹ ءِ حجم گوستگیں مالی سال ءِ نسبت ءَ 22 درسد ءِ گیشی اِنت ءُ سرکاری ملازمانی پگارانی واستہ 435 ارب کلدار مختص کنگ بوتگ۔ سرکاری ملازمانی پنشن ءِ واستہ 312 ارب کلدار ایر کنگ بوتگ ءُ لوکل باڈیز ءِ واستہ 528 ارب کلدار ءُ دیمروئی پروگرام ءِ واستہ 685 ارب کلدار ایر کنگ بوتگ۔ پنجاب اسمبلی اسپیکر چوہدری پرویز الہی ءَ گوشتگ کہ ایوان اقبال پنجاب اسمبلی ءِ دیوان ءِ برجم دارگ در آئینی اِنت۔ اسمبلی یک ادارہ ئے ءُ اے اسمبلی ءَ نزور کنگ لوٹاں۔ ایوان اقبال ءَ بجٹ پیش کنگ یک در جمہوری گامگیجے ءُ ڈپٹی اسپیکر اسمبلی دیوان ءَ لوٹائینت نہ کنت۔ پاکستان تحریک انصاف ءِ سروک عمران خان ءَ گوشتگ کہ پنجاب ءِ سرکار ضمنی گچین کاریاں گوں الیکشن کمیشن ءِ ہواری ءَ دھاندلی کنگ لوٹاں۔ عدلیہ وہدے شریف کہول ءِ ہلاف ءَ فیصلہ داں، آ عدلیہ ءِ سرا ارش کناں۔ اے گوست ءِ وڑا پد عدلیہ ءِ سرا ارش کناں ءُ ملک ءَ قانون ءِ برزدستی ءُ ادارہانی محکم بوگ ءِ سرا دیمروئی کاں۔ شنگکاری ءِ بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ کہ عمران خان ءَ زانتگ کہ کرپشن ءِ ریکارڈ موجود ءَ، پمشکا آئی ءَ دروگیں بیانیہ جوڑ کتگ۔ فرح گوگی ءِ بابت ءَ گپ بیت گڑا عمران خان ءِ دل لرزی۔ کرپٹی مردماں عمران خان ءِ گپ منتگ ءُ ملک ءِ زر لٹ ءُ پل کتگ ءُ وہدے فارن فنڈنگ ءُ اکاؤنٹانی گپ کئیت، آ الیکشن کمیشن ءِ سرا ارش کاں۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ رشکئی خصوصی اقتصادی زون ءَ چینی ٹیکنالوجی ءِ نپ چست کنگ ءَ اِنت۔ سی پیک ءِ درچ ءَ اقتصادی زون سرجم کنگ مئے واہش اِنت۔ پاکستان ءُ چین مدام یک ءُ دومی ءِ ہمراہ داری کتگ، پاکستان ءَ سرمایہ کاری کنگ ءِ واستہ چین ءَ دعوت دئیں۔ پاکستان تحریک انصاف ءِ وائس چیئرمین شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ پنجاب اسمبلی ءِ دیوان ءِ جاہ ءَ بدل کنگ آمید گس ءَ چیلنج کنگ بیت۔ ایوان اقبال ءَ سرکار پنجاب اسمبلی ءِ دیوان طلب کتگ۔ گوست ءَ اے وڑ ہچبر نہ بوتگ، پنجاب ءِ سرکار ءَ اسمبلی ءِ دیوان لوٹائینگ ءِ بابت ءَ فیصلہ ءِ سرا دوبر چاری بہ کنت۔ پاکستان پیپلز پارٹی ءِ سینیٹر ءُ پیسریگیں مزن وزیر یوسف رضا گیلانی ءَ گوشتگ کہ پرویز مشرف ءِ ملک ءَ واتر آہگ ءِ سرا مارا ہچ وڑیں ایراد نیست۔ مشرف پاکستان ءِ بوتگ، ما ہما وہد ءَ گوشتگ کہ ما مشرف معاف کتگ۔ پاکستان آئی ءِ لوگ ءَ، آ واتر آہگ لوٹیت، اتک کنت۔ جماعت اسلامی ءِ سینیٹر مشتاق احمد ءَ گوشتگ کہ اے ملک آئین ءُ قانون باز زوراکی بوتگ، مئے دست ءُ پاد بستگ ءُ ما غلام ایں۔ پرویز مشرف ءِ ملک ءَ واتر آرگ ءِ بابت ءَ گپ ءُ تران بوہگ ءَ اِنت۔ آ 10 سال ملک ءِ حاکم بوتگ، آئی ءَ دو رند ءَ آئین پروشتگ، آمید گس ءِ سرا ارش کتگ۔ آئی ءَ وتی دور ءَ سپریم کورٹ ءِ چیف جسٹس میت گپتگ ءُ کشان کتگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون سینیٹر رضا ربانی ءَ گوشتگ کہ پرویز مشرف ءَ آئین پروشتگ، آئی ءِ ہلاف ءَ آمید گس ءِ فیصلہ موجود اِنت۔ پیپلز پارٹی ءِ مدام روایت بوتگ، اگاں ہمینچو مزنیں مردمے بہ بیت، تری آ ڈکٹیٹرے بہ بیت، آئی ءِ مرگ ءِ سرا وشی درشان کنگ نہ بیت۔ بائدیں پرویز مشرف ملک ءَ آہگ ءِ اجازت دئیگ بہ بیت۔ پاکستان تحریک انصاف ءِ سینیٹر اعجاز چوہدری ءَ گوشتگ کہ پرویز مشرف یا ہما مردم کہ دو ہفتگ ءِ واستہ درملک ءَ شتگاں، واتر بیایاں، ما پرویز مشرف ءِ واتر آہگ ءِ مخالف نیاں۔ بلے واتر آہگ ءَ پد قانون وتی راہ ءَ بہ گیپت، اگاں قانون درستانی واستہ یک حساب بیت گڑا ملک دیمروئی کنت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون اسد عمر ءَ گوشتگ کہ D I G I S P R بائدیں سیاسی معاملہانی تشریح مہ کنت۔ D G I S P R وت گوشی کہ فوج چہ سیاست ءَ دور کنگ بہ بیت، در ملکی پندل ءِ سر ءَ جوڈیشل کمیشن جوڑ کنگ بہ بیت، ہما کس کہ پندل ءَ ہوار اَنت آہانی نام دیم ءَ آرگ بہ بنت۔ اسلام آباد ءَ شیریں مزاری ءِ ہمراہی ءَ پریس کانفرنس ءَ تران کنان ءَ اسد عمر ءَ گوشتگ کہ عارف علوی ءَ ذاتی بستار ءَ چیف جسٹس نمدی نبشتہ نہ کتگ، آئی ءَ سپریم کمانڈر ءِ بستار ءَ نمدی نبشتہ کتگ۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ گوشتگ کہ ما زانیں کہ مہلوک باز مشکل ءُ جنجالانی آماچ اِنت، گوستگیں سال ءِ وڑ ءَ اے سال ءَ ہم بجٹ ءَ نوکیں ٹیکس جنگ نہ بوتگ، مہلوک بجٹ ءَ ریلیف دئیگ بوتگ۔ I T sector ءُ کسانیں صنعتانی واستہ ٹیکس 13 درسد کم کتگ ءُ 3 درسد کتگ۔ بجٹ ءَ دیمروئی منصوبہانی واستہ ریکارڈڈ فنڈ ایر کنگ بوتگ۔ پنجاب ءِ سرکار ءَ اسپیکر ءِ واک ءُ اختیار محدود کتگ ءُ پنجاب ءِ گورنر بلیغ الرحمان ءَ آرڈیننس داتگ۔ صوبائی اسمبلی قانون ءِ محکمہ ءِ چیر دست کنگ بوتگ۔ صوبائی اسمبلی ءِ واک ءُ اختیار محدود کنگ ءِ واستہ محکمہ قانون ءِ سمری تیار کتگ۔ صوبائی اسمبلی ءِ رولز آف بزنس مین آرڈیننس ءِ وسیلہ ءَ ترمیم کنگ بوتگ۔ بنجاہی وزیر خورشید شاہ ءَ گوشتگ کہ باسک پارلیمنٹ پرچا نیایاں، ہما باسک کایاں کہ 2 کلاک ودار کناں ءُ کم شرف باں واتر رواں۔ بجٹ ءِ سرا گپ جنوک نیست، جوانیں وڑے ءَ ابید ہم باسک پرچا گشتانک ءَ نہ دیاں۔ اگاں جاور ہمے رنگ باں، ما ہم ایوان ءَ نیائیں۔ پیسریگیں بنجاہی وزیر مونس الہی ءِ ہلاف ءَ منی لانڈرنگ ءِ مقدمہ درج کنگ ءَ ہوار دو ملزم دزگیر کنگ بوتگ اَنت۔ مونس الہی ءِ ہلاف ءَ نبشتہ کتگیں مقدمہ ءِ بابت ءَ ایف آئی اے ءِ واکدارانی گوشگ اِنت کہ پٹ ءُ پول شاہدی رسگ ءَ پد مقدمہ درج کنگ بوتگ۔ بنشون ءِ رد ءَ مونس الہی ءِ ہلاف ءَ ہندی ءِ وسیلہ ءَ در ملک ءَ زر دیم دئیگ ءِ بہتام اِنت۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ مونس الہی ءِ مقدمہ ءِ سرا دلگران مہ بی، اے عمران خان ءِ داتگیں سوگاتے۔ شوگر انکوائری ءِ سبب ءَ دیما اتکگ، عمران خان ءِ دور ءَ مونس الہی ءِ دزگیری ءِ فیصلہ بوتگ، اے انکوائری ہما دور ءَ سرجم بوتگ۔ ما گوستگیں سرکار ءَ تیار کتگیں فائل ءِ سرا کاروائی بندات کتگ۔ عمران خان ءَ آئی ءِ ہلاف ءَ کاروائی سرجم کتگ ءُ فائل ایر کتگ۔ پیسریگیں بنجاہی وزیر مونس الہی ءِ نیمگ ءَ ایف آئی اے منی لانڈرنگ ءِ مقدمہ لاہور ہائی کورٹ ءَ چیلنج۔ مونس الہی ءِ وکیل عام سعید ءَ گوشتگ کہ مقدمہ ءِ پیسر انکوائری کنگ المی اِنت، ابید پٹ ءُ پول ءَ مقدمہ بوت نہ کنت، ایف آئی اے مقدمہ بدنیتی اِنت۔ پیسریگیں بنجاہی وزیر مونس الہی ءَ گوشتگ کہ سرکار لٹ ءُ کٹ بہ کن ءُ مقدمہ جوڑ بہ کن، بلے عمران خان ءِ رندگیری ءَ یلہ نہ کناں۔ شوگر ملز ءَ منی سرمایہ کاری ڈکلیئرڈ اِنت، ایف آئی اے من دزگیر کنگ لوٹیت، بہ کن۔ الیکشن کمیشن ءَ پاکستان تحریک انصاف ءِ foreign funding case chief election commissioner Sikandar سلطان راجہ ءِ سروکی ءَ گوشدارگ بوتگ۔ کیس ءِ گوشدارگ ءِ نیام ءَ پی ٹی I ءِ وکیل انور منصور ءَ فارن فنڈنگ کیس نبشتہ کنگ ءِ سرا ایراد گپتگ۔ چیف الیکشن کمشنر سلطان راجہ ءَ کڈنی داتگ کہ پی ٹی I ءِ ممنوعہ فنڈنگ کیس ءَ فارن فنڈنگ کیس نبشتہ کنگ مہ بیت۔ لاہور ءِ تھانہ فیکٹری ءِ دمگ ءَ یک لوگے ءَ زالبولے ءَ ہوار چار مردمانی لاش دست کپتگ۔ پولیس ءِ ردا ملزم رضوان ءَ مرد ءُ جن ءُ وتی سنگت کشتگ ءُ پدا وت کشی کتگ۔ لوگ ءِ دروازگ بند بوتگ، رضوان ءِ لاش ءِ کرا پستول ایر بوتگ۔ ڈالر ءِ نہاد ءِ گیشی ءُ کلدار ءِ قدر ءِ کمی ءِ رد برجاہ اِنت۔ انٹر بینک ءَ ڈالر ءِ تاریخ ءِ برزتریں سطح ءِ سر اِنت۔ انٹر بینک ءَ ڈالر ءِ نہاد ءَ 84 پیسہ ءِ گیشی ءَ پد ڈالر ءِ نہاد 206 کلدار ءِ سر اِنت۔ بلوچستان ءَ لین ءِ بدترین لوڈ شیڈنگ برجاہ اِنت، ترندیں گرم ءَ مہلوک بے لینی ءَ گوازینگ ءَ لاچار اِنت۔ بلوچستان ءَ کلاکانی کلاک لین ءِ لوڈ شیڈنگ ءِ سبب ءَ مہلوک تکانسر ایں۔ ملک ءَ لین ءِ شارٹ فال 6000 ءَ جہل نیتکگ۔ پیداوار 22000 ءُ لین ءِ لوڈ 28000 میگاواٹ ایں۔ پنجاب، سندھ ءُ کے پی کے ءَ ہم کلاکانی کلاک لوڈ شیڈنگ ءِ سبب ءَ بیپار اثرمند ایں۔ پیسریگیں تہی کارانی وزیر شیخ رشید ءَ گوشتگ کہ امپورٹڈ سرکار ءِ ایجنڈا وتی کیسانی ہلاس کنگ ایں۔ میان استمانی پندل ءِ درچ ءَ تحریک عدم اعتماد ءِ بندات لندن ءَ بوتگ۔ نوں نواز شریف پاکستان ءَ آہگ ءَ کئے ءَ داشتگ؟ پرویز مشرف ءِ فوج ءُ آئی ءِ سروکانی پاکستان ءَ آرگ جوانیں فیصلہ یے۔ نواز شریف ءَ ایشی ءِ پلہ مرزی کنگ ءَ ابید دگہ ہچ آپشن نیست انت۔ مقبوضہ کشمیر ءَ ہندوستان ءِ فورسز ءِ نیمگ ءَ مہلوک ءِ سر ءَ زوراکی برجاہ ایں۔ ہندوستان ءِ فورسز ءِ کشمیر ءِ دمگ شوپیاں ءَ دو ورناہ کشگ بوتگ ءُ فورسز ءِ لوگ لوگ ءِ پٹ ءُ پول ءِ نیام ءَ تیرگواری ءَ دو ورنا جنگ بوتگ ءُ کشمیر ءِ بازیں دمگاں انٹرنیٹ ءِ سروس ہم معطل انت۔